السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا نرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو 6ام اني دو بريمير من كتاب ميز ابرونتيساج اون فرونسي. إذا هذا الدرس هذا غادي يكون ديال لا كونجيكيزون، غادي نشوفوا فيه لامبارفي دي فيرب دو دوزيام اي دو تخوازيام جروب. إذن كما تشوفوا هذا هو الدرس ديالنا ديال الكونجيكيزون. نمشيو جوبسيرف اي جو ديكوفر، نحاولوا نقراو لي فراز. لي زونفون اجيسي بوكو بور لور فيلاج، لوازو فويي لا بوليسيون، فو فينيسيي فوتخو ترافاي سور لونفيرونمون، جوفري لا فونيتر، لو بيزاج ايتي سي بو. إذن جو مانيبيلي جو ريفليشي، كيك سوليني لي فيرب دون لي فراز. إذن نحاولوا نسطروا على لي فيرب دون لي فراز. إذن عندنا اجيسي، عندنا فويي، عندنا فينيسيي، وعندنا جوفري، وعندنا ايتي. اذا هادو هما لي فيرب اللي عندنا في هاد لي فراز هادو. قال لك في السؤال الثاني دون لوغ انفينيتيف، اذا نحطوا لي انفينيتيف. اجيسي لو فيرب اجير، فويي لو فيرب فوير، فينيسيي لو فيرب فينير، جوفري لو فيرب اوفرير، ايتي لو فيرب اتر. السؤال الثالث قال لك اكيل جروب ابارتيان les verbes des phrases A et C، à quel groupe appartiennent les verbes des phrases B et D. Et donc, les verbes des phrases A et C sont des verbes du deuxième groupe. Les verbes des phrases B et D sont des verbes du troisième groupe. Ce arba, quand les actions se passent-elles? Finji deux fois les actions, et donc dans le passé. Et donc, les actions se passent dans le passé. Ce al-khamsa, à quel temps les verbes sont-ils conjugués? Et donc, elles sont conjuguées à l'imparfait. سؤال 6 كيف سون لور تيرمينيزون؟ اذا تيرمينيزون ديال لامبارفي هو بالنسبه لتما عندهم تيرمينيزون، عندهم ا اي او ان تي، عندهم ا اي تي، اي او زد، ا اي اس، و ا اي تي. بالنسبه للي فيرب اللي عندنا كونجوغي في داك لي فراز، ماشي هضرنا على التيرمينيزون ديال لامبارفي كامل. اذا التيرمينيزون ديال لامبارفي كامل هو غادي نشوفوه في جوغوتيان. اذا غابيل كتذكير، لامبارفي دو لانديكاتيف انديك اون اكسيون باسي كي دور او سو ريبيت، سي تان دون دو ريسي et de la description. بالنسبة للامبارفي كتعرفوا بأنه هو ان طون دو ريسي، هو ان طون دو باسي، اللي فاش تكون عندنا واحد لاكسيون كي دور دون لو باسي تنستعملو لامبارفي، تنستعملوه كذلك في لا ديسكريبسيون. الامبارفي لي فيرب دو دوزيام جروب سو كونجوغ دو لا ميم فاسون كو فينير. اذا بالنسبه لي فيرب ديال دوزيام جروب بحال فينير. اذا كنقولوا Je finissais, tu finissais, il, elle finissait, nous finissions, vous finissiez, il, elle finissait. Et dans AIS, AIS, le verbe dit le deuxième groupe, tu as un IR terminaison, tu as un double S, ou un double terminaison, il y a AIS, AIT, AIS, AIS, AIT, IONS, IEZ, AIENT. يعني جنديروهم بعد ما جنديرو دبل اس دوزيام جروب ضروري نديرو جوج ديال الاس وعاد نديرو تيرمينيزون. Les verbes du troisième groupe sont les mêmes terminaisons que les verbes du premier et du deuxième groupe. إذا بالنسبة عندهم نفس التيرمينيزون. بالنسبة للامبارفي هو أسهل طون جندن. إذا بالنسبة للتيرمينيزون عندنا AIS, AIS, AIT, IONS, IEZ, AIENT. بحال لو فيرب فونير جو فوني، أوفغير تو أوفغي، فولوار إل إل فولي، نو فونيون فو فونيي، إل إل فو voler. إذن بالنسبة للverb vouloir. إذن نمشي دابا الجو مونتخي، نشوفو السؤال 7 كاك أونتور لي فيرب دو دوزيام إي دو تخوازيام جروب. إذن جو بارلي لا، نو شونتيون لا، إل كومونسي لا، فو فينيسي إه، تو مونجي لا، تو رومبليسي إه، نو زيميون لا، إل غرونديسي إه، نو ميتيون إذن إه، Il atterrissait, eh, le verbe atterrir dit le deuxième groupe. Je partais, eh, il partageait là. Tu pouvais, eh, nous réfléchissons, eh, vous faisiez, كذلك, eh. Adik waha faisiez, j'en crois waha faisiez. بالنسبة للثمانية، mais à l'imparfait les verbes des phrases suivantes. إذا نحاول ندير لكم لو فيرب في لامبارفي. إذا عندنا vous venez d'arriver. إذا عندنا venez. شنو تقول لنا؟ venez. Le peintre a choisi les couleurs les plus vives. Il en a choisi. Donc, a choisi, je ne sais pas si on a choisi. La phrase c'est
Tous les étés, nous mettons des fleurs dans des pots. Et dans mettons, je ne sais pas, mettions. La phrase D, cette association a blanchi les murs de l'ancienne Médina. A blanchi, je ne sais pas, blanchissez. Je m'évalue sur elle seule, qu'elle complète les phrases avec un pronom sujet qui convient. Écrivez une lettre, idem, elle ou la il. Il a régissé les allées du jardin, elle ou la il. Applaudissez les bénévoles, idem, elle avec S ou la il avec S. Voyons au loin le rivage, idem, nous voyons. Ne pouvez pas faire mieux, idem, en as-tu? Tu ne pouvais pas faire mieux. هذا نحيت عندنا كيسيون تما غاديش نقولو جو نمشيو للسؤال 10 مي لي فيرب دي فراز سويفونت ا لامبارفي عندنا لي بينيفول فورنيس لي بلونش افان دو كونستروير دي زابري بور لي زوازو اذا عندنا فورنيس شنو تولي لنا تولي لنا فورنيسي بي نو كونيسون سي بيرسون كي ام لي زانيمو عندنا كونيسون و ام اذا كونيسون غادي تولي لنا كونيسيون ou aime à tous les aimer. La phrase c'est tu veux ramasser ces ordures, et then ramasser à tous les na. Ou là le verbe vouloir, tu veux, et then à tous les na, voler, tu voulais ramasser ces ordures. Elle fait beau temps, et then le verbe faire, c'est ma fèche à tous les na. Elle faisait beau temps, et then qui m'a gouna wakha, c'est que faisait, c'est que faisait. La phrase e, on vient souvent à la plage, et then vient, le verbe venir, je ne sais pas. On venait souvent à la plage. Et dans le cas de la question de l'imparfait des verbes du deuxième et du troisième groupe, nous allons vous faire un tour de la deuxième. Nous allons vous faire un tour. شكرا لكم شكرا لكل المتابعين الاوفياء لا تبخلوا علينا متابعي قناتنا بالبارطاج ديال الفيديو اكيد ديال عجبكم اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس نقدمه في القناه معالي الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو لينك ديالها في لابوا ديسكريبسيون ولا ممكن تخليو لينا غير كومونتير الى هنا استودعكم الله الى درس جديد وفيديو جديد ان شاء الله الى اللقاء